مرحبا، بهالفيديو رح نتعرف على درس لدوات السيركل. هيدا درس مهم بالجيومتري. قبل ما نبلش بالدرس بدنا نتذكر distance d'un point à une droite لأنه رح نحتاجها بعدين. إذا عنا point O و droite D، comment calculer la distance de O à D؟ لما نقول distance من نقطة لخط، لنحسب هيدي distance نرسم perpendiculaire من النقطة ومنروح صوب الخط. Définition: la distance d'un point O à une droite D est la longueur du segment OI tel que OI est perpendiculaire à D en I. هيدا perpendiculaire بهيدي الفigure هو OI. Distance هي طول OI. هيك منحسب distance de O à D. رح نعمل هلا exercice. ABC est un triangle équilatéral de côté 4 et AD est la hauteur relative à BC. Calculez la distance du point A à la droite BC. كيف بدنا نلاقي distance de A à BC؟ Distance يعني طول perpendiculaire ببلش من A باتجاه BC وحسب ما عنا بهيدا الاكزرسيس الperpendiculaire هو AD. La distance du point A à la droite BC est la longueur du segment AD, يلي هو la hauteur. بما إنه التريانجل est équilatéral وعنا AD hauteur بقلبه، يعني AD بنفس الوقت بيكون ميديان، وبالتالي D بتصير milieu de BC. إذن نحن عنا تريانجل إكويلاترال قصيناه بالنص ولما نقصه بهيدا الشكل بيطلع عنا دو تريانجل دمي إكويلاترال. Le triangle ABC est équilatéral et AD est une hauteur, alors AD est aussi médiane, donc D est le milieu de BC par suite le triangle ABD est demi-équilatéral. رح نحكي بالتفصيل عن التريانجل دمي إكويلاترال بدرس مستقل. هو عبارة عن ريفيزيون دو جيومتري. لما نقول تريانجل دمي إكويلاترال لازم نتذكر إنه طول الإيبوتينوز يلي هو AB بهالحالة بساوي C والكوتي يلي هون يلي هو أوبوزي أ 30 دوغري هيدا الأنجل هون 30 دوغري لأنه هيدا كلها 60 دوغري بقلب تريانجل إكويلاترال ونحن قسمناه بالنص. إذن الكوتي اللي بوجه بيكون طوله C sur 2 وهون الأنجل B هي 60 دوغري والكوتي أوبوزي يلي قبالها AD بيكون اللونجر تبعها C راديكال 3 sur 2. هيدا هو يلي عم نفتش عليه AD. بهيدا تريانجل دمي إكويلاترال منعرف طول AB. AB est 4 يعني C égale 4. بدل C يلي هون منحط 4 ومنحسب AD. دو AD égale C radical 3 sur 2. وبدل C منحط 4 يعني 4 radical 3 sur 2 simplifié par 2. On obtient 2 radical 3. يعني la distance du point A à la droite BC est 2 radical 3.